کیا تھی ڳئی؟ یار، او تاں زہر کھا تے مر ڳئے۔ اے یار، کیڑھی ڳالھ پیا کریندیں؟ او۔ ہاں، پوائنٹر کی عادت ہے، خود بخود لکھنے شروع ہو جاتا ہے۔ سر، یہ نویں لڑکے دی حرکت ہے۔ کون سا نیا لڑکا ہے؟ May I come, sir? Yes, come in. یہ بیٹھیں، تشریف رکھیں۔ Thank you, sir. آپ تینوں یہاں کیا کر رہے ہیں؟ آ جاتے ہیں چھوٹی چھوٹی باتوں کو چھٹی لینے کے لیے، کوئی سیریس ہی نہیں ہو اسٹڈی کے ساتھ۔ دفع ہو جاؤ۔ I say get out. السلام علیکم بھابھی۔ وعلیکم السلام۔ خیر تے ہے، اڄ بڑا خوش نظر آندا پیا۔ جی، اڄ کالج وچ بڑا مزہ آئے۔ کالج وچ نویں دوست بݨے نے یا کونا؟ ترے نویں دوست بݨے نے۔ اچھا بھابھی، سر کتھاں ہے؟ کوئی خاص دوست آیا ہئی، ہوں نال ڳئے نے۔ تیرے واسطے کاغذ چھوڑ ڳئے نے، ݙیکھ گھن۔ بھابھی، میں آرمی اچ ونڄ تے کیا کریساں؟ میں ہیں ٹائپ the چھوکرا ہی کونی۔ اے بندوخاں رائفلاں میکوں چلاوݨ پسند ہی کونی۔ تساں آکھو نا سر جی کوں۔ ݙیکھ سانول، اے انہاں دے گھر دی ہک نشانی ہے۔ انہاں دے گھر جو پتر تھیندا ہے، اونکوں فوجی بݨیندے۔ بھابھی، کوئی نشانی کونی، اے ہک انہاں دی ضد ہے۔ تیری وی اے ضد ہے، تیکوں وی پتہ ہے تیرے بھرا دا ضد دا، جیڑھی او ضد کریندا ہے، پوری کریندا ہے۔ بھابھی، اے وی میری ضد ہے، میں اپݨی زندگی دا فیصلہ آپ کریساں۔ اچھا۔ ہاں۔ تیری زندگی دا فیصلہ میں کر چکیا، توں آرمی چ ویسیں، فارم بھر۔ سر، میری ڳالھ تاں سݨو۔ سر، پلیز میری ڳالھ تاں سݨو ہے۔ تیری اتنی ہمت کہ توں میری ڳالھ نہ منیں؟ چل فارم بھر۔ میں تیکوں صرف 48 گھنٹیاں دی مہلت ݙینا، ٹھیک ہے؟ صرف 48 گھنٹے۔ اچھی طرح سوچ گھن، توں اگر اے اپݨی ضد نہ چھوڑی تاں ایہو گھر تیکوں چھوڑݨا پوسے، ہمیشہ ہمیشہ واسطے۔ پتہ نہیں کیجھا بھرا ہے، ساݙی تاں سمجھ توں ہی ٻاہر ہے۔ چل دفع تھی ونڄ اتھوں۔ سانول، او تیرا بھلا چاہندے نے، توں اے ڳالھ کیوں نہیں سمجھدا؟ بھابھی، توں کیا چاہندی؟ میں تاں بس اتنا چاہندی ہاں کہ توں ٻول نا بھابھی، چپ کیوں کر ڳئی بھابھی؟ چل پڳلے، چل تیکوں روٹی بݨا ݙیواں۔ کاش کہ میݙی اولاد ہوندی تے میں اونکوں وݙا افسر بݨاواں ہے۔ سانول میݙا۔ سکا بھرا تاں کونی، لیکن میݙی خواہش ہے کہ میں ہیکوں وݙا افسر بݨاواں۔ میرا رستہ چھوڑو۔ ݙس پستول ہے ہیکوں، میں کون ہاں؟ رنگو بدمعاش، رنگو بدمعاش۔ 6 مہینے جیل اچ ریہے۔ دال ہی دال کھادی ہے۔ اے بدمعاش ہے تے اپݨی جا تے بدمعاش ہے، میرا رستہ چھوڑو۔ ہاں ویسی اڄ رنگو بدمعاش دے ہتھوں تیکوں کوئی نہیں چھڑوا سڳدا۔ چھوڑ میکوں۔ راجو، او ݙیکھ یار، اپݨے ہوندے چھوکری چھڑیندے پئے۔ چھیڑے نہ، ساݙے کیا ویندا، اسے اپݨی موج مستی لڳے پیوں۔ یار راجو، ماں بھیݨاں سارے دا سانجھا ہوندے، آپاں ڄلوں ایں چھوکری دی عزت بچاؤں۔ چھوڑ یار، سارا موڈ ہی خراب تھی ڳیا، آ ڄلوں۔ چھوڑ میرا ہتھ۔ کیوں ایں چھوکری کوں چھڑیندا کھڑیں؟ ونڄ، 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 توں اپݨا کم کر۔ توں کون ہیں وے؟ میں تیݙی موت۔ راجو، اے کون ہن؟ کیا مسئلہ ہے؟ اے سئیں نویں بدمعاش اٹھے ہن، اے چھوکریاں کوں چھڑیندے۔ وݙا تیکوں عشق دا بھوت سوار ہے، اتھاں وستی اچ آ تے لڑکیاں چھڑیندیں۔ شکریہ تہاݙا کہ تساں میری جان بچائی ہے۔ بس بس، اساݙا کم آ تیݙی عزت بچاوݨ۔ سانول، توں کیویں اتھاں آ ڳئی ٻلدی بھا وچ؟ اوئے تیکوں کہندا کھڑے، کتھاں ڳیا ودیں؟